سور ديبلاسمون صعيب سي ماتش دو كوب معناتها كيف العباد الكل تعرف ماتش دو كوب سا سو جو اي سا سو غان سا سو غان بلوتو سا سو جو با الحمد لله aujourd'hui on a fait un bon match معناتها le groupe كامل maintenant le match au fait on est qualifié pour les demi-finales on a un match نهار الثلاث ان شاء الله contre Belge le match est fini on va se concentrer pour le premier match de play-off ان شاء الله الاولاد بلي خلي يعمل جيست مع امال خلي يصور من بعد كملوا الصور vas-y عندنا بعض خناخذوها التصوير خلي يشوف التصوير صحيح امان امان ليد وزي هاي خلي يصور معها هاي صحيت برافو Bravo! Non, c'est le jumeur du club, c'est le plus grand jumeur de Tunis pour moi. Au moment où tu vois le déplacement, au moment où tu vois, mashallah, aujourd'hui, merci beaucoup pour ce qu'ils ont fait aujourd'hui. Inch'Allah, on va faire avec eux des titres, Inch'Allah, cette année, Inch'Allah. اهدافنا معناتها نقعد نادي الافريقي اون جو لي بروميير بلاس معناتها سي بلوز امبورطون وان شاء الله بشويه بشويه اون بروند ماتش بار ماتش كي عملناه اون باسي بوندون اون بيريود ديفيسيل اما توا ان شاء الله باش نرجعوا بالقوه ان شاء الله